السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سارے؟ اج اساں آخیا گارڈنے جلاں تے جیڑیاں کوئی چیزاں رہنیاں، آندھی طوفان بارشاں سارا کچھ ختم کری چھوڑیا۔ جیڑا کوئی تھوڑا رہنا، پودنا شودنا لائی تے میں ڈرائی کرنی ہونی آ، پھر بعد سردیاں چ قہوے شہوے بنانے ہونے آ، اے کرساں۔ اور کوئی چیزاں تاں اج عائزہ اساں نی بیمار ہوئی ہے، فلو لگے اس، تے اس نے واسطے بھی منٹ قہوہ بناساں تے پیسی۔ تے 2 دن ہوئی گئے بیمار ہوئی ہے نا، تے قہوہ نہیں پینی۔ اج اساں آخیا چل تہاڑے واسطے اساں قہوہ بنانے آں۔ تے اے سارے تساں اس کی آخو جے پیسی قہوہ، پیسے نا جی؟ We're gonna drink it. ہاں۔ Good girl. تے اے میں لانی ہے اپنا منٹ، تے اس کی رکھنی ہے۔ اور تساں ماشاءاللہ اساں نیاں ویڈیو بڑیاں پسند کیتیاں۔ آخنے ہو بھئی گلاں باتاں اساں تھوڑیاں زیادہ کراں۔ تے اج اساں تساں نال گلاں وی کرساں تے تھوڑے اپنے کم شم وی مکاں کہ اساں باہر نہیں نکلیاں تے اتنی دیر اے بیچارے نا۔ میں ہر سال جیڑا ہونا نا، کھائی پی کے بچنا نا جیڑا، اے مولنا رہنا، جس دن لاؤ تاں ہور ہوئی جانا۔ اے تکو۔ اس نی خوشبو بڑی نائس ہے۔ ہاں۔ I wish you could smell it through the screen. فریش جیڑا ہونا نا، تے اک ہور تساں نکی جی ٹپ دساں بھئی، او اساں آپے وی کرنے ہونے آں کہ اے اگر کھانے تو بعد تساں کی ایاں تھوڑی گیس جی فیل ہوئے نا، تے اے لگے ہوئے نا گھر، تے اس طرح اس نیاں دو ترے پملیاں اے لائیاں نا، اے تے دھوئی کے نا، تے اسے طرح سلاد نی طرح کھائی چھوڑو تے گیس بالکل ٹھیک ہو جاسی، کوئی ضرورت نہیں کوئی ہور چیز کرنے نی۔ اے کری کے آزمایا ہے۔ اس نا اے وی اک بڑا بینیفٹ ہے، تے خوشبو اس نی جیڑی ہے، اس نا تے کوئی جواب نہیں۔ ہن اساں آخیا اس کی ضائع نہ کراں، جیڑا اینڈ اپر رہی گیا اس کی سکائی چھوڑاں۔ تے پھر اساں عائزہ کی سردیاں جس نے قہوے پلانے رہساں۔ Also, mine I grew this last year and now it turned into a big tree. تے کہ اس کی وی ماڑے نال تھوڑا تھوڑا شوق ہوئی گیا، اے وی اپنے بوٹے لانی رہنی ہے۔ آخنی ہے، اے تکو جی، اے اج ہی لایا سی، اے اج ہی؟ Yeah, I did. اے تکو جی، اے روز میری۔ اس نی خوشبو، لاسٹ ٹائم جیڑا میں تساں کی دسیا سی نا، پاسٹا جیڑا اساں بنایا سی، اس نے وچ میں بائی سی ہرب جیڑے ہاں، ڈرائی آلی، ہاں۔ تے اس نے وچ اے ہونی ہے روزمری۔ اس نی جیڑی خوشبو ہونی ہے نا، اے تساں روسٹ وچ باؤ، ہاں، یا کوئی بھی روسٹ پاسٹے، کوئی بھی پاسٹا بناؤ نا، اس نے باؤ، لزانیاں چ باؤ، بہت نائس اس نی سمیل ہونی ہے، بہت نائس۔ روسٹ وچ میں زیادہ یوز کرنی ہونی ہے، اس نے چ بہت ہی تے ویسے آنے ہونے نے جیڑا کسے بندے کی اینگزائٹی ہوئے نا، یا ڈپریشن یا کوئی اس طرح، تے او ایاں کرے۔ اس طرح لائک سمیل کرو نا اس طرح اس کی۔ ہائے، خواباں نی دنیا چلا جائے۔ اک ریلیف دینا ہے۔ تساں جیڑا کسے سپا جاؤ یا کسے جگہ جاؤ نا، اس طرح ریلیکسنگ جتھا ایٹماسفیئر ہونا، اتھا انہاں اس طرح نائس لائیاں ہونیاں کینڈلز تے چیزاں جس نی سمیل ہونی ہے نا نیچرلی نا، جیڑے پلانٹس ہونے نا انہاں نال، کیونکہ او پھر تساں کی ریلیکس کرنی ہے۔ اللہ نا اک سسٹم ہے، اللہ تکو کس طرح چیزاں بنائیاں کہ ہر چیز نا جیڑا نا علاج ہے۔ تے ویسے جیڑا نا ایاں سجانے واسطے کوئی بھی چیز تساں کھانا شانا بناؤ، اس نے اپر لاؤ، تے بندے آخسن، "اے کھاؤ، اے بہت نائس ہے، اے بڑا کوئی سجائے آ، اس کی ہے ہوئے۔" تے اے اساں لایا تے اے تکو جی اساں نی باسکٹ بھرن گئی ہے۔ ہن اساں اس کی اچھی طرح دھوئی کے تے اس کی ڈرائی کری تے بوتل چ بائی تے رکھی چھوڑساں۔ پھر جسلے وی اساں کوئی قہوہ بنانا ہوئے یا چٹنی بنانی ہوئے، تھوڑا اے فریش یوز کری سکنے۔ تے اے ہوئی گیا۔ ہن میں تساں دسنی آں کہ اتھے میں اک تکیا سی، آئی جی، اک میں لانا سی۔ اک گانگلو لگیا سی۔ تکو، اے تکو جی، اک لگیا تے اک ہی آئی جی واسطے۔ نہ لگے بہوں سن۔ او پھر تھوڑے میں سمجھا بھئی اے زیادہ ایویں کہہ لاں بھئی، چار پنج ہی لاں بھئی۔ اے تکو آئی جی واسطے۔ اے ٹماٹر اک دو جی پکے سن۔ اے تکو۔ او اک تھلے ڈھئی پیا۔ آئی جی سیلڈ۔ اے تکو جی۔ واہ۔ اے تکیا۔ ایسا اے دسو نا، اے کیا اے؟ اے آئزہ نا نکا جیا لگے اسی۔ This is a turnip. This is Mary. Rosemary. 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 This is tomato. Yeah. These two look like pumpkins, but they're not, they're tomatoes. Yeah. اے تکو جی، نائس۔ اس نے واسطے تھوڑی سبزی آئزہ واسطے لئی گئی ہے اج۔ ہاں، آئزہ نا سیلڈ اس نے نال تیار ہوئی جاسی ہے۔ تے اساں نے ایپل وی ریڈی ہوئے نے، انشاءاللہ اے وی لاساں اساں تے فیر زارا کوئی نائس جی اس نی ریسپی بناسی۔ ہاں۔ اس واری ماشاءاللہ، ماشاءاللہ ساریاں نیاں دعاواں نال اے بڑے بڑے ہوئے نے۔ نائس ہوئے نے، ہاں۔ سائز۔ اتنے بڑے پہلے نہیں کدے لگنے ہونے سن، نکے ہونے سن۔ Put them in this bowl when you pick them. Yeah, we'll pick these. We're gonna make a apple crumble with it. Apple crumble today? Yeah, that day when, remember last time when we took them out and we made them. Mama made apple crumble. Gonna make it again. Again. Yeah. Shall we go inside now? And then we're gonna make something very nice. ہاں۔ چلو جی، اساں جلنے آں اندر ہن، تے نائس جیا آئزی واسطے تے اپنے واسطے سنیک بنانے آں، نال چاہ نی اک اک پیالی بنانے آں۔ تے اتھوں جیہڑا نا دو ترے مرچاں لانے آں، تے او تساں نال شیئر کرنی آں کہ بوٹیاں میں لائیاں سن گھر، تے مرچاں انہاں نال بڑیاں نائس لگیاں۔ آئزہ تو اپنی پیالی پکڑ۔ And let's go. زارا تو اے پکڑ، اندر لے جاؤ۔ Thank you. بس کی۔ اے تکو جی، ماشاءاللہ، اساں نیاں مرچیاں ایڈیاں سوہنیاں ہوئیاں۔ تے اساں اج جیہڑا سنیک بنان لگے، اس نے یوز کرساں۔ تے اتھوں لائی تے میں ہانڈی چ وی پانی ہونیاں، بڑیاں بڑیاں جیہڑیاں لانے نا دل نہیں کرنا، جیہڑیاں کوئی چیز لگی ہوئی ہے نا، دل کرنا اس کی لاں نہ ہوئی۔ بس ماڑا خیال ہے اتنے بہوں ہن۔ تے میں اک نائس جی ہور وی ریسپی تساں نال شیئر کرساں، جس نال یوز کرساں۔ تے جلنے اندر۔ اج جی اساں پکوڑے بنان لگے آں۔ تے پکوڑیاں نا سب توں زیادہ مسئلہ ہونا ساریاں بندیاں کی، او ماڑی ایج نے یا بچے یا کوئی وی ہون، انہاں کی کہ اس نا آئل بہت زیادہ ہے، او جیہڑا نا جذب کرنے۔ تے اج اساں اس طرح بناساں کہ اے کسے نی کمپلین نہیں رہنی، آئل توں بغیر اج اساں بنان لگے آں۔ تے تساں کی دسنے آں بڑی ایزی وے نال۔ اپنی پسند نیاں تساں کوئی وی سبزیاں بائی سکنے ہو۔ کوئی فرینڈ آئی جائے تاں فٹافٹ تساں جیہڑا نا اپنے پکوڑے بناؤ، چاہ نی پیالی بناؤ تے بہو تے گپ شپ مارو۔ تے فرینڈ تے ہر ویلے نائس لگنے کہ اپنے فرینڈاں نال گل کرو، بہو کھلوو۔ او ساریاں، بہت ساریاں جیہڑیاں چیزاں ہونیاں تساں اپنے بھیناں بھراواں نال کسے نال شیئر نہیں کری سکنے۔ اچھے فرینڈ جیہڑے نا او وی، او جس طرح اساں دعا منگنے آنے آں، اللہ اساں نی رزق وچ اضافہ کرے، او وی اک رزق ہونا اساں نا۔ جیہڑے اچھے فرینڈ کسے کی لبھی جان نا، تاں انہاں نی زندگی بنائی چھوڑنے، تے جے برے لبھی جان تاں فیر وی زندگی بنائی چھوڑنے۔ جہنم۔ ہاں۔ چلو، میں نال اس نی کپ ٹک کرنی ہے، تے نال اساں گلاں باتاں کرنے آں، تے تساں کی دسنے آں کہ یہ تو ہوئی رہیا اس میں۔ اس لیے۔ اے جیہڑے پنک آلے ہونے نا، اس طرح وی بندہ بائی سکنا نا، اس طرح ہی۔ بے شک تساں چھلکے نے سمیت ہی بائی چھوڑو، اس طرح وی نائس ہن۔ چلو، چھلکا لائی لو، فیر وی ٹھیک ہن۔ ویسے چھلکا وی نال ہوئے، ویسے میں آخنی آں پنک جیہڑے آلو ہن نا، اے صحیح ہونے۔ تے جیہڑے دوئے نا، او ذرا جلدی گلی جانے نا، او وی ٹھیک ہونے، جس طرح ٹائم نہیں ہونا تاں او بناؤ۔ چلو، اے ہن ہوئی گئے نا۔ I'll just wash this quickly. آلو واش کرو تے فیر انہاں کی ایزی طریقے نال اس طرح جیہڑا کرنا، جس طرح اساں اپنی زبان چ آخنے آں، کدو کش کرنا۔ بسم اللہ کری تے بول جس کے بول۔ اس طرح اساں اپنا پیاز وی رگڑی لیساں۔ ہن اساں تھوڑا جیہا اپنا پالک کٹنے آں بریک بریک۔ اس کی میں چنگی اس طرح دھوئی لیا سی۔ اس نے چ ریت ہونا، بہت مٹی ہونی ہے، ویری کیئرفلی اس کی بہت اچھے طریقے نال تساں دھونا۔ ہن اس کی شامل کرساں اس نے۔ تھوڑا جیہا دھنیا، دھنیا کی وی چنگی طرح دھوئی کے تے میں رکھیا سی۔ اس نے چ وی بہت ریت مٹی ہونی ہے، ویری کیئرفلی۔ جے اس نے چ کوئی مٹی ریت ہوئے، پھر سن ساری ریسپی خراب ہوئی جاسی، کیونکہ رک پھر اچھنی ہے منہ وچ۔ بریک بریک سا دھنیا، پودنا، اے بائی سکنے۔ ہن اے مرچ اساں کٹن لگے آں، جیڑی باہروں اپنے لائی تے آندی ہے گارڈنے چ۔ بریک بریک اس کی کٹی لو۔ مرچاں تساں بالکل اپنے حساب نال رکھنیاں ن، مرچاں نا ساریاں نے گھراں نے ڈفرنٹ ہونا کہ او لون مرچاں کس طرح کھانے نے۔ لون مرچاں بالکل تساں اپنے حساب نال کرنیاں۔ اک بس سبز مرچ۔ ادرک، گارلک، اے وی تساں اپنے حساب نال بائی سکنے ہو، جس طرح تساں کھانے ہو۔ تے اے اک پیاز جیڑا اے میں رگڑیا سی، اے وی اس نے شامل کرساں۔ تے ہن اس نے چ زیرہ تے اے کلونجی تھوڑی جی اے شامل کرساں۔ تے مرچاں پھر تساں اپنے حساب نال، اے اساں اپنیاں مرچاں اس نے شامل کرساں، سکا دھنیا، کالیاں مرچاں تھوڑیاں جیاں، جمین تھوڑی جی، تے ہلدی تھوڑی جی۔ اے ساریاں چیزاں بائی کے ہن اس نے بیسن شامل کرنا، جتنے تساں بنانے نا پکوڑے اس حساب نال۔ سوئیاں مرچاں جلا میں بائیاں سن نا، اس نے چ نمک وی سی نال۔ ہن اے ساریاں چیزاں تساں کری لو مکس۔ بسم اللہ۔ ہن اے سارا کرنا مکس، نال تھوڑا تھوڑا پانی وی شامل کرنا۔ بسم اللہ کری تے۔ اے تکو جی، آئی جی۔ اے تکیا نے؟ اے نانو مما کیا بنایا؟ Smell good. Smell good. سمیل صحیح آئی ہے۔ تھوڑا جہا اس میں پانی بس ہور۔ اس کی چنگی طرح ہتھ ہے نا مکس کرو، ساریاں چیزاں مکس ہوئی جان۔ On the hand. ہتھے ماڑے پر باہر پھر می اندازہ ہوسی ہے نا، زیادہ بچنا۔ دس۔ بس، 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 بس۔ دس ہے، دس ہے۔ اے تکو جی، اج جی پکوڑے بنائی چھوڑے نے سارے۔ اج اس ریڈی کیتے نے۔ تے کھاسی وی اے اساں نال ہیں جی۔ ہاں۔ کھانا پینا بند کیتے، اس تھوڑی ہوئی نا بیمار۔ اے ریڈی ہوئی گیا۔ ہن اساں اس کی 2-3 منٹ رکھساں ریسٹ۔ تے پھر تساں کی دسنے آں کس طرح بنانے۔ تساں ادھر گئے ہو، میں ساریاں چیزاں رگڑی رگڑی مکس کری چھوڑیاں۔ اے آنے ہونے نے، انہاں نے پاپا میں کئی واری لگی ہونی آں کچنے چ، آنیاں کوئی ہیلپ نہیں کرنا، تے کو سارا دن میں کم کرنی رہی ہاں، تے او آنے ہونے نے، اسے کی کوئی کم کرن ہی نہیں دینی، بندے نے ہتھاں چ چیز کھوئی لینی ہے۔ میں اتنا گند بانے تے اس نے کول بہتر ہے میں آپ ہی کری چھوڑاں۔ اے ذرا ادھر گئی ہے، میں فٹافٹ سارا رگڑی رگڑی ریڈی کری چھوڑیا۔ اس کی تھوڑا سا گریس کرنا ہے۔ ہاں۔ Just do both sides. Make sure. Okay, obviously greasing is important. تے پھر نال نہیں نہ چمکن لگے۔ سو پتہ نہیں ہن مما ایکسپلین تساں کی کیتا ہے کہ اساں جڑا نا اپنے پکوڑے اے وافل میکر وچ بنان لگے ہاں۔ کوئی نہیں، میں ایکسپلین کوئی نہیں ایکسپلین کیتا۔ تے اے میں ایکسپلین کری چھوڑنی ہاں کہ اساں جڑی پتہ، ایک منٹ، ایک منٹ۔ میں پتہ کیا کرنی ہونی ہے، کئی واری پچھنے ہونے، "مما، او چیز کتھے ہے؟" میں آخنی، "او اتھے ہے، ایاں او جانا، او دوئی ڈرو ہے، اے کرنا۔" تے او پھر بیچارے سمجھی جانے کہ میں اساں مما کیا اشارے کرانی۔ او حساب ہے، تساں ماڑے نال انڈرسٹینڈ کرو، ماڑی کوئی ادھی گل ہونی ہے، ادھی تساں سمجھی جایا کرو کیا ہے۔ ہاں جی، ہن تساں ایکسپلین کرو۔ میں آخیا کہ ہن مما نہیں ایکسپلین کیتا ہون لگا کہ اساں کیا کرن لگے ہاں جی۔ پکوڑے ہن پچھے جڑے نا رین بہوں ہوئی سی۔ ہاں۔ تے پاکستان آنے ہونے جی رین وچ پکوڑے بناؤ۔ ہاں، تے بڑا جوڑ ہے۔ بڑا انہاں نا جوڑ ہے۔ تے اتھے وی جڑا رین ہونی آ، اساں اے پاپا جڑے نا اے بنانے ہونے نا، اے پالک تے اس طرح بائی تے نا پکوڑے۔ گوبھی تے ساریاں چیزاں بانے نا۔ او نائس ایاں بنانے ہونے، ٹیسٹی جے تے لال چاہ پین۔ تے اے پھر مما آنے سن کہ اساں اس طرح کرنے آں نا کہ ایویں پھر پکوڑے بندہ کھائی کھائی تے پھر بعد وچ تساں کی گلٹی فیل ہونا ہے کہ تکو اساں اے فرائیڈ فوڈ ہونا نا جڑا آئلی فوڈ ہونا، نالے ہیلتھی نہیں ہونا۔ ہاں۔ تے پھر مما آنے جی چلو اساں اس طرح کرنے آں نا، اساں ایزی بنانے آں اس کی وافل میکر وچ۔ ہاں۔ تے ہن جڑا نا اے وافل میکر ہیٹ اپ ہوئی گیا۔ تے ہن جڑا اس نے چ اساں بانا ہے مکسچر۔ بسم اللہ کری کے اساں اس نے تھوڑا جہا چلو بند کرسو تو پھر تھوڑا اور۔ بس تھوڑا سا رکھنا۔ چلو۔ تھوڑا ایاں سپریڈ کرو نا۔ بند کرسے تو پھر سپریڈ ہوئی جاسی آپے۔ بنی جائے، چلا جاسی ادھر۔ بند کر۔ یہ بند کری کے ہن اساں اس نا ویٹ کرنے آں کہ ہوئی جائے۔ اس نا ویٹ کرنے آں، ہوئی جائے۔ تے پکوڑے کئی قسماں نے بنی سکنے نے جی، بھائی تکو کتنی ایزی وے نال ہے۔ ویسے تساں اس نے چ وی بنائی سکنے ہو۔ ایئر فرائر وچ وی۔ ایئر فرائر چ وی، اس نے چ وی ایزی بنی جانے کہ ذرا گریس کری کے اس نے چ وی بناؤ۔ پر اے وی بہت ایزی طریقہ کہ تساں اپنے ڈائننگ ٹیبل پر یا کہ اپنے گارڈن وچ اس کی لے جاؤ، تے اتھے تساں بنائی کے تے آرام نال چاہ شاہ بناؤ تے اپنے فرینڈاں نال انجوائے کرو۔ تے فرینڈ جڑے نا، او تساں نی زندگی وچ تے رشتے دار بہت ضروری ہن۔ اس واسطے تساں انہاں نال ٹائم سپینڈ کرنے واسطے نکیاں نکیاں ریسپیاں ایزی ایزی جڑیاں نا، او بندہ بنائی لوے فٹافٹ سنیک دے طور پر۔ صحیح، بالکل۔ تے ہن اے جڑا نا ہونا پیا، تساں تکو اس نی ہیٹ اپ ہوئی رہیا۔ ہوئی رہیا۔ اے زینب اساں نی بنانی ہونی اس نے چ۔ زینب بنانی ہونی نا وافل، ہاں، چیزاں، اس طرح جڑیاں نا۔ او وی کسے دن اپنی ریسپی شیئر کرسی نال، فروٹ شروٹ اور چیزاں نال او بنانی ہے، سب بہت نائس۔ ہاں، صحیح۔ ایویں باہروں وی منگوانے رہنے زیادہ، پر گھر وی بنائی لینے بیچارے فٹافٹ۔ سٹرابری تے اے سارا کچھ پائی تے او بڑا نائس لگنا۔ ہاں۔ او وی چلو تساں نال ریسپی شیئر کرساں۔ چیک کرو ہاں۔ رائٹ، ہن چلو اساں نا اے گرین ہوئی گیا، جلے گرین ہوئی جائے، اس نا مطلب ہے کہ اے ریڈی ہوئی گیا ہے۔ سو، نائس۔ ہن تساں سوچا سو یا میں سوچا۔ بسم اللہ کری کے اے تکو جی، اساں پکوڑا ہوئی گیا ریڈی۔ اے دوئے سائیڈاں نوں شو from both sides. گولڈن براؤن۔ ہن اے تساں یو کین کٹ اٹ، کہ چاپ کرو، جس طرح اس نے بنے نا، لو ہارٹ، چھری نال۔ اس طرح تساں کٹ کری۔ بچیاں نے لنچ باکس وچ وی پائی سکنی ہے۔ تے ہن اساں اس نے ایک اور بناساں۔ ذرا اس کی گریس کرو کہ نال نہ چمٹی جائے۔ مٹنا نہیں پر چلو، خیر ہوئی جائے۔ Yeah, just put it in the top one as well. اتھوں ہی start. اتھوں ذرا۔ Because we want to make sure all this is greased. اس کی بند کرو تو ساری طرف خود ہی چلا جاسی۔ اتنی دیر کیٹل لائی سو نا۔ ہاں، کیٹل لانے اساں تے تکو کتنی ایزی جی ریسپی ہے۔ اسے طرح تساں مکئی نی روٹی اس نے بنائی سکنے او، وی میں تساں کی دساں کہ میں او گئی سن اس دن اتھے تے میں، او ماڑی فرینڈ جیڑے سن، خالہ نیاں بیٹیاں سن جیڑیاں، انہاں نے گھر گئے ساں جیڑے، تے او جیڑے نا، او آنیاں سن، تساں نے ہتھ بڑے نازک ہن۔ میں سوچنی آں کیا پتہ اس نی وجہ اے ہوئی سکنی ہے کہ تندورا نی روٹی ماڑے کول نہیں بننی، نہ میں تندورا چ کدے روٹی لائی ہے۔ تے مکئی نیاں روٹیاں جیڑیاں نے، اے نہیں می بننیاں سن، پر ہن میں اس نے کئی وے نال میں بنائی لینی آں۔ او صحیح میں دساں کہ اس نے وچ اس طرح میں مکئی نی روٹی وی بنائی لینی ہونی ہے۔ کدرے کڑی شڑی بنا نا یا پتلا سالن شورا بنا، تے اک دو روٹیاں میں اس طرح بنائی لینی آں، کیونکہ اپنے شوق تے پورے کرنے ہی ہیں نا، کسے نہ کسے طریقے نال۔ ہاں، تے جس طرح ہن بندہ ہونا نا، کچھ بندے آنے جی، کوکنگ اک وے نال نہیں ہونی، کوکنگ نے ڈفرنٹ ڈفرنٹ میتھڈز ہونے، ڈفرنٹ ڈفرنٹ ویز ہونیاں۔ ہاں۔ جیڑا بندے آنے ہونے، جیڑا بندہ کھانا پسند کرنا نا، او اچھا کوک وی ہوسی۔ پکانا وی پسند کرنا۔ ہاں۔ جے یا انہاں کی سمجھ ہونی ہے کہ جلے کوئی کھانا کھانے انہاں کی سمجھ ہے۔ اساں نا تے اے ہے کہ جلے اساں کوئی ٹیسٹ کراں نا کوئی چیز، کدرے وی جو اساں باہر گئے، اساں ایگزیکٹ پتہ لگ گیا اس نے کتنے چیزاں، کیا چیز ہے۔ چیز پئی۔ لائک کچھ ٹائم بندے آنے نا، او گیس کرو کہ اس نے کیا پیا ہوا ہے یا انگریڈینٹس کیا ہے، تے او پتہ لگی جانا، کیونکہ ٹیسٹ تساں پھر جیڑا بندہ کوکنگ پسند کرنا نا، او اس کی انہاں چیزاں وچ انٹرسٹ ہونا۔ تے مما جس طرح آیا کہ میں ہن مکئی نی روٹی نہ بنائی سکنی ساں، تے میں پھر جیڑا نا اس نے آلٹرنیٹیو بنایا، کیونکہ آلٹرنیٹیو مطلب ہونا کہ او اک وے لوڑی تے بندہ پھر وی او اپنی کوکنگ کرنا۔ ہاں، جس طرح ہن اے اساں بنایا تے بندہ سوچا کہ میں ہور کیا کیا اس نے بنائی سکنا، اس طرح کری سکنا۔ تے اساں جتھا وی کدرے جانا، کدے کسا کول پچھیا نہیں کہ اے کس طرح بنے آ، کیا اے، او جتھا کدرے کھاں تے اساں پتہ لگی جانا کیڑے مسالے پے ہن، کس طرح بنے آ، کیا چیز بنی ہے، جیڑی پسند ہونی ہے پھر اساں او بنائی لینی آ آپے ہی۔ بچیاں کی وی یہی شوق ہے، اک کھانا پینا ساریاں اساں کی شوق ہے۔ تے اے او زارا صحیح آنی ہے، جیڑا چنگا کھانے آلا، او چنگا پکانے آلا وی ہے۔ اے ہوسی انشاءاللہ ضرور۔ اے ہن گرین ہوئی گیا، تے let's check and see. اس نا سائن ہے کہ ریڈی ہوئی گیا۔ Ooh, nice. اے کہ دو سائیڈاں پروں بننا ہے نا۔ اے ہاں، اے تکو جی۔ نائس۔ چلو جی، ہن اساں بنانی ہے دو کپ اپنے واسطے چاہ۔ چاہ کالی یا چٹی تساں کس طرح پینی ہوئے تساں، اساں تے اس طرح پینی ہے۔ ملانا دھپا نی وجہ تھوں اس نا ہور نہ رنگ اڈری جائے۔ دھپ اتھوں دسنی ونڈے چوں، دھپ اندر آئی ہے۔ اے میں اپنا سیٹ جیڑا نا کربلا چوں آندا سی، میں جتھے وی جاں نا کوئی اک دو چیزاں آننی ہونیاں، او یاد رکھنے واسطے کہ میں اتھے گئی ساں، اے چیزاں آندیاں سن۔ اک دو ہور وی ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ اے می بہت ہی پسند آیا تے میں آخیا کھڑساں تے کڑیاں مڑے آخن تے انہاں نے پیو وی آخیا وے کس نے بس اے کیا کرسے؟ میں ہتھاں چ پوڑی لاساں اس کی، میں کھڑساں ہی کھڑساں، اتھے رونا شروع کری دتا۔ انہاں آخیا لا چک تے نکل فٹافٹ دکانے وچوں۔ چاہ اساں نی ہوئی گئی ہے ریڈی۔ تے ہن اساں چاہ پیاں تے نال پکوڑے کھاں۔ ہن اساں ٹیسٹ کرساں کہ اے کس طرح نی بنی۔ پھلاں والے پکوڑے، نائس۔ اے چھری دیو ہاں، اس کی کٹاں، ایتھا پئی اس۔ Well, let's just break it and see how does it look inside. نائسلی کٹنا ہونا چھری نال۔ اس طرح آلریڈی اس میں سلٹس لگے ہوئے ہیں۔ اوہ۔ سارے تکو نائسلی کک ہوئے۔ کہ اس نی سپیڈ ہونی نا، او اس نیاں پنج چھ سپیڈاں ساں، اس کی تھوڑی سپیڈ اپر رکھنا کہ اندروں صحیح طرح نائسلی کک ہوئی جان، سارے جڑے آلو چیزاں پکی جان صحیح طرح۔ نائس۔ دھنیا، اجوائن، اس نی نائس خوشبو۔ So nice. You like it? It's a little bit spicy for you. The water over. اے اس طرح کٹی کے تساں پیس اپنے رکھو پلیٹاں چ۔ تے کرو اپنیاں سالگرہ، کرو اپنیاں، ہیں، اپر اے رکھو مرچ، اپر آئسنگ اے رکھو، ہیں بھائی، اے تکو کتنی نائس پلیٹ بنی گئی ہے، دئی اچھو گوانڈیاں کی۔ ہاں۔ I half made this too. ہاں، اے لایا سی نا باہر تے بڑا ہویا اے۔ Smells very nice. It smells like smoking. ہاں۔ It's so delicious. صحیح، مزیدار، And nice. Guilt free. کوئی فکر نہ کرو سا، کوئی مہمان آئی گیا اکدم ہی، کسا نہیں دسیا، فٹافٹ اس کی اے پیش کرو۔ اتنے اتنے بڑے پکوڑے تے پھلاں والے جلے اس تکے تے آسی تکو بھئی ماڑی کتنی نا ویلکم کیتا، کتنا نائس۔ کتنا ٹائم لائے تے ہاں۔ بنانیاں رہیاں۔ ہاں، تے اے جڑا نا نائسلی تساں رکھی چھوڑو۔ تے پھر اک دو دن آرام نال یوز کری سکنے ہو، گرم کری لو ایئر فرائر وچ۔ Yeah, it's very good. نائس بنے نا؟ ہاں، very nice. صحیح تکو اتنے نائس ماشاءاللہ بنی گئے۔ آج جی کی کھنگ لگی ہوئی ہے، اس نے واسطے اساں تکو پکوڑے بنائے۔ تے ہن اس نے واسطے قہوہ بناساں۔ تے بڑی نائس تکو فٹافٹ تساں اساں گلاں باتاں کرنے آں، ریسپی بنائی لی اتنی نائس، تساں نال شیئر کیتی ہے۔ تساں اساں نے پسند کرنے ہو ویڈیو، زارا نیاں تے ماڑیاں تے عائزہ نیاں۔ تھینک یو تساں ساریاں نا۔ اسے طرح اساں نی حوصلہ افزائی کرو تے اساں انشاءاللہ ہور وی اگے چنگیاں چنگیاں ریسپیاں چیزاں لئی کے اساں چیٹ شیٹ ہور پروگرام شرام جڑے اساں نے ہن۔ تے زارا اس پروگرام وچ اتنی اساں چیٹ کوئی نہیں کیتی، تھوڑے اساں ادھر ادھر دوڑاں لگی، بزی ہوئے ساں۔ تے اتھے کوئی نہیں اتنی چیٹ کیتی۔ تے انشاءاللہ دوئے اور اساں بناساں اپنی ریسپیاں۔ تے اس نے تساں گلاں باتاں وی کرساں نال۔ تے تساں ونڈر کرنے ہوسو کہ میں اپنے بالاں کی کہہ کری چھوڑیا۔ بالاں نا میں کلر جڑا نا، میں کلر کرانی رہنی ہاں ڈفرنٹ ڈفرنٹ کلر۔ تے اے کلر میں سپیسیفکلی کرایا ہے، اک سرپرائز ہے، تساں کی دساں۔ گیس کرو۔ گیس کرو کہ کیڑا سرپرائز ہے۔ تے فیر جڑا ہے نا، اساں اس نا ریویل کرساں کہ اے بال میں اس رنگ نے کیاں کرائے۔ ہاں، کیاں۔ تساں کمنٹس وچ گیس کرو کہ میں کیاں کرائے اس رنگ۔ سو اے آنی ہونی ہے، میں اے بال کراں، اس طرح اے او، میں کہا، جڑے تئی پسند ہے تو اوہ جے کر، تے بندیاں نی نہ بادر کرو کہ بندے کہہ آسن، بندے کدے راضی نہیں، کدے جو مرضی تساں کری لو، اس نے راضی نہیں ہے۔ اس واسطے جڑا تساں نا دل کرے او کرو۔ تے ملنے ہیں انشاءاللہ پھر کسے نائس ریسپی چ۔ تے اے جی۔ ملنے ہیں پھر کسے اور ریسپی نال۔ تب تک خدا حافظ۔ خدا حافظ۔ بائے بائے۔ خدا حافظ۔ بائے بائے۔